السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ الحمدللہ خیر نال اڄ جیڑھا نا جمعے دی ݙینہوار دربار تے آئے کھڑے۔ دربار توں میں کہ سویلے سویلے حاضری لواؤں، ول اوندے توں بعد جمعے the time تھی ویسی، ول جیڑھا نا جمعہ پڑھسوں۔ اڄ الحمدللہ میں ہک وقتی فرسٹ ٹائم آئیں تے جیڑھا نا دربار توں تھی آؤں۔ تے ڳالھ اے پچھلے جمعے یعنی کہ آ کائنی سنڳے ہاسے۔ تے ہیں وجہ توں کݙے مصروف ہاسے، ٹائم ہی نہیں ملا۔ او وقتی وقتی میں کہ ٹھڈے ہلے ونڄ تے تھی آؤں، ول جمعے the time تھی ویسی، اݙوں گرمی بڑی تیز ہوندی ہے۔ ہیں وجہ توں میں کہ ونڄ تے پہلے بابے ہوراں کولوں تھی آؤں تے ول بعد اچ جیویں ہوسی، جیڑھا کم ہی تھیسی ودا بعد اچ تے ول جمعہ ہی پڑھسوں الحمدللہ۔ الحمدللہ ہݨ تاں کم ہی جیویں آہدے نا مک ڳیا نا، ہݨ تاں کائنی ٹینشن بس۔ تے اندر چلو دربار دا وزٹ کرو تے ول جیڑھا نا اے الحمدللہ، بسم اللہ۔ اے ماشاءاللہ، اے دربار دے اندر آ ڳیوسے۔ ماشاءاللہ، اے دربار دے اندر آ ڳیوسے۔ اے بابا پیر بھورن سئیں تھی ڳیا، اے نال اوندے ٻئے بھائی تھی ڳیا، اے نال ٻیا بھائی تھی ڳیا۔ باقی الحمدللہ اے ساݙا یعنی کہ نا ݙاݙا جی تھی ڳیا۔ اے وی اندر ہے نا، دربار دے اندر۔ ساݙے ݙاݙے سئیں بابے بھورن سئیں کولوں آکھیا ہویا ہئی بھئی میں جگہ میکوں ݙیویں، میں اندر یعنی کہ تیݙے یعنی کہ پواندی والی سائیڈ توں یعنی کہ نا انشاءاللہ بھئی میں وی اتھائیں کر تے، لیکن انہاں دے کیویں آہدن نا، انہاں دی ڳالھ تھئی ہوئی ہئی نا، تاں الحمدللہ اوکوں یعنی کہ نا اتھائیں اندر تجر آ ڳئی ہے، یعنی کہ اندر دفن کیتا ہاسے انہاں دے بابے پیر بھورن سئیں دے یعنی کہ نا لتاں والی سائیڈ توں یعنی کہ بیک سائیڈ توں۔ اے ایویں سمجھ نا، اے اس پاسوں آ ڳیا نا، او وی بھائی تھی ڳیا، لیکن آپ تاں اے ہن نا انہاں دی تجر، تے ایݙوں دے بھائی ہوری تھی ڳئے، اے تھی ڳئے۔ دربار توں تھی ڳئے سے، ہݨ آ ڳئے قبرستان بابے دے۔ بابے کوں دعا کرینے تے ول جیڑھا نا واپسی گھر۔ قبرستان دے وچ اڳلا گھوڑیاں تے سوار تھئے ودن۔ سویلے سویلے ماشاءاللہ جمعے دی ݙینہوار ہے نا، تے عوام تاں آندی تے ہے، لیکن کوئی دیر نال، کوئی وقتی، اس طریقے نال۔ بابے ہوراں کولوں تھی گھدے سے، دربار توں تھی گھدے سے، قبرستان بابے ہوراں کولوں وی تھی گھدے سے۔ تے ہݨ جیڑھا نا واپسی گھر، گھر وینے، کوئی گھر دا کم دھندا جیڑھا ہے او کرینے، او کر تے ول الحمدللہ جمعے دی یعنی کہ انتظار کریسوں، جمعے دے ٹائم دی۔ ول داندے دوندے تیاری کرینے تے ول انشاءاللہ ول جمعہ پڑھسوں۔ تے سارے سڄݨاں بھراواں واسطے دعا کریسو جمعے دی۔ انشاءاللہ سارے چینل کوں جلدی جلدی مریسو سبسکرائب، ول جمعے دی تیاری کر تے تہاݙے واسطے دعا منگسوں۔ اللہ تہاݙی زندگی دی خیر رکھے انشاءاللہ۔ اللہ خیر۔ اے خیال کر تے، خیال کر تے، پاݨی اور ہنا آوݨ ݙیویں ہے۔ اوئے آرام کر اوئے۔ اوئے آرام کر۔ میں او پتہ کراں ہوندا یعنی کہ نا بھئی کیا ڳالھ ہے، حالی آیا نہیں ہے۔ ایں تھی میکوں لنگھݨ ݙے ہک منٹ۔ یکا ݙیکھ نا، بے غیرت یعنی کہ نا مال دے تلے یعنی کہ جا ساری جا سنی کر رکھی سی۔ او میں کہنا میں دربار تے ڳیا ودا میں، او لے اݙاہیں دربار تے حسن شاہ دے کم ہن، یکا مال دے تلے پاݨی چیک کر کھڑی سی۔ اے جا ڈھائی سے بھئی جیڑھا نا ٻکریاں جیڑھا نا چھٹیاں ودیاں رہنیاں نا، تے بھئی ایں پاسے نے پکی دیوار ݙیسوں، اتھے کہ دری لیسوں۔ تے او دری بݨوا رکھی سے۔ تے آرام کر، تھوڑا تھوڑا پاݨی مار۔ اوندے در میں فون کراں بھئی جݨا نہ آندا جا کیا نہیں آندا پیا۔ سریے دی دری بݨوا رکھی سے بھئی، ٻکریاں تنگ کرین، ٻکریاں چھٹیاں کھڑیاں ہوون نا، پراں گھر وڑ ویندین، اندر کمراں دے وچ ٻوہے لتھے پئے ہوئے۔ تے اے سریے دی دری بݨوا کھڑائی سے۔ ایہا لینے نال چھوہر کوں فون کیتے، سیمنٹ وی گھدی آ، او پکی دیوار تھی ویسی، نال وچ دری پھس ویسی۔ ایں اڳے ڈرم ݙتا ہوئے نا، ڈرم کوں لیلے ایسے شیطان ہن، ٹکر مرے نے، ڈرم کوں بھکا تے سٹے نے۔ او دری والا کم جیڑھا نا، او مضبوط ہے، سریے والے، اے دیوار آ ویسی سیمنٹ نال، تے بہترین یعنی کہ نا کم اے عالیشان بݨ ویسی۔ کامران یعنی کہ نا ترائی کریندا پئے سلھاں دی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ݙاڈھم دی بہترین کر۔ اوکے کر تے اونکوں۔ ہاں۔ ہاں، ٹھیک ہے، موبائل زبردست ہے۔ اچھا ہے، اچھا ہے، زبردست۔ ٹھیک ہے، ٹھیک ہے، موبائل بہترین ہے۔ موبائل گھن تے جوان آیا کھڑے، موبائل ݙکھیندا پیا، آہدے بھئی کیویں گفٹ ملے انہاں کوں، جواناں کوں ملے کراچی دے وچوں۔ ہاں، کے ڳالھ ہے، تیکوں کے تکلیف ہے؟ دھاڑ دھاڑ ہے تیݙی۔ تے او جوان موبائل ݙکھاوݨ آیا کھڑا، آہدے کیویں موبائل؟ میں آکھیا زبردست ہے۔ ہݨ کھڑے ہیں مستری دی انتظار وچ، فون کروں تے بھاجا دیوار مک۔ چلو، ساݙا مستری آ ڳیا خیر نال اور دیوار وی ادھی ݙپ ڳئی ہے، دری وی لڳ ڳئی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایں ݙکھاوے نا کیڑھا پاݨی ہے، چیک کراوݨا۔ ہک منٹ چیک کراوݨا، کیوں نہیں پینا؟ ایں ݙکھاوݨا۔ اے کیا ہے؟ یعنی کہ جامہ شیریں دے وچ بلنگو سٹا ہوئے تے توں آہدے میں نہیں پیندا۔ چلو کہیں نہیں، شکل ٹھیک ہے تساں۔ اچھا، ہݨ میں ویندا پیا جمعہ پڑھݨ، تساں اے کم فائنل کرو۔ تے بس ول میں جانا نا جمعہ پڑھ تے۔ ہیں؟ جوان آیا کھڑے، میݙا مسات دیوار ݙیندا پئے، اے رشکہ ہوندا آیا کھڑے، کوئی داݨے یعنی کہ اوہی چاوݨے آسس میݙے کولوں۔ چلو داݨے وی جوان چیسی، ہیں واسطے سواری گھدی آیا نا، آکھے داݨے وی چیساں۔ میں آکھیا چل اے دیوار ہی ساکوں بݨا تے ݙتی ونڄ۔ ٻکریاں تنگ کرین دریاں۔ اے دری لڳ ویسی نا تو ٻکریاں آسن کانا۔ الحمدللہ موسم لاٹ بݨ ڳیا، بہترین موسم بݨ ڳیا۔ چھاں بݨی کھڑی ہے، دھپ کائنی۔ ݙیہدے پئے اس تے اساں ول تیاری کر گھدی سے جمعے تے۔ الحمدللہ جمعے تے وین تہاکوں موسم ݙکھاواں، ݙیکھ بالکل اے بادل بݨے کھڑے ہن۔ بہترین، بہترین موسم بݨ ڳیا۔ الحمدللہ وینے جمعہ پڑھدے ہیں، جمعے توں بعد ول ٻئی ڳالھ اے ہے، ایݙو دیوار ہی مکمل تھئی کھڑی ہوسی انہاں دے ہندے تے۔ تے ایں ٻیٹھے رہوں، چھوہر تاں آکھن بھئی سلھاں اساں نہیں چا ݙینے آپ دیاں۔ میں آکھیا نہیں یار تساں چا ݙیوو۔ تے میں بھائی تے جمعہ پڑھی آواں۔ تے ول جیڑھا ہے ٹائم ڳیا میں سپیڈ ماراں۔ کہ کے کریسوں بݨا تے آپاں جیڑھا ہے پیا آخر اتھوں گزرنا ہے، دنیا چھوڑنی ہے۔ تے جناب سلطان العارفین سلطان جناب محمود غزنوی بادشاہ، متاں کوئی کوتاہی تھیوی پئی تے پیغام سݨاوے، اگر من گھنے ٹھیک ہے، قرآن دی آیت سݨاوے کہ سئیں رب دی وی منو، رب دے رسول دی وی منو تے وقت حاکم دی وی اطاعت کرو۔ جناب خلیفہ جل ظلہ، لیکن اللہ دے کامل ولی تے مومن سچے دی نشانی ہے جناب۔ دھپ تکھی ہے، جیویں آہدے نا، اکھیں وی نہیں بھلینیاں۔ جمعہ خیر دے پڑھ تے آ ڳئے سے۔ سارے دوستاں بھیݨاں کوں سارا کوں جمعہ مبارک ہووے، ڈھیر ڈھیر مبارکاں ہوون۔ جمعہ پڑھ تے ہݨ واپسی ویندے پئے ہیں۔ میکوں لڳدے لقمان شاہ ٻاہروں نکلا کھڑا ہے رشکے کول، تے پتہ نہیں کیوں کھڑوتے، یعنی کہ جمعہ ہی کائنی پڑھݨ آیا۔ کیوں اوندا ماموں آیا کھڑے نا، او دیوار ݙیندے پئن نا۔ میکوں لڳدے ہیں واسطے او کو رلے کم کرائی رکھے سی۔ ہݨ اوندے رشکے تے یعنی کہ چڑھ تے جوان کھڑے۔ کیا وجہ پتہ نہیں۔ اے رشکے تے کیوں چڑھا ٻیٹھا ہے؟ ہاں بھائی۔ کم ہے لقمان۔ رشکے تے کیوں چڑھا ٻیٹھا ہے؟ کک مریندا ٻیٹھا ہے۔ اے اوکے، او ویندا پیا ٹیشن تے ویندا پیا، چل رشکے والا ٹیشن تے، اڄ میرے ماہی آوݨا ہے۔ ایویں؟ ایکوں کݙے چائی ودا ہے؟ دھپ بلا دے۔ کیوں؟ رشکے دے وچ ٻاہندی ہے۔ آؤ ملو تو سہی ذرا۔ آؤ۔ آؤ بابا کوں ملو تو سہی۔ او بسم اللہ، او بسم اللہ، میݙا پتر آ ڳیا، اتھاں منہ کرو نا۔ کے حال ہے؟ ہیں؟ تہاکوں رشکے تے ٻلہایا سے؟ تساں اڄ جمعہ پڑھݨ کیا نہیں آئے وے؟ جمعہ پڑھے وے؟ ہاں۔ جمعہ پڑھݨ ڳئے ودن۔ تائیں آکھیا بھئی ابو جمعہ پڑھݨ ڳئے ودن؟ ہاں۔ اساں ول جمعہ پڑھ آئے سے۔ ہیں؟ اساں۔